Salut les amis, j'espère que vous allez tous bien. Bienvenue aujourd'hui dans un nouveau vidéo. Alors, lui, machallah, nous avons le roman de la boîte à merveille de Ahmed Sfraoui, qu'on a déjà dit avec vous. Et lui, nous avons dit nous avons. Voilà, et d'ailleurs, nous sommes la page 4, je pense, ou bien 5. Alors, où sont les gens من بعد ما كان سيدي محمد عاود لينا القصة ديالو مع الحمام وفاش كانت بدات امه وانه ما تيعجبوش وتيجيه الناس اللي تيمشيو للحمام تيديروا واحد الاثم كبير، هادشي اللي شفنا في الفيديو اللي سبق. اذا اليوم غادي نكملوا القراءه ديال هاد الغوم. اذا دون لا بواط ا ميرفي il y avait une foule d'objets hétéroclites qui pour moi seul avait un sens. اذا قال لك Dans la boîte à merveille, il y avait une foule d'objets. Il y a une fête de la boîte à merveille qui n'est pas chère. Les humains, mais nous, c'est chier maintenant. Hétéroclite, ça veut dire noua. Il y a une dha ou had le maintenant. Fakat, il y a une. Anna, il s'en a fait maintenant. Et diela. Des boules de verre. Quelques, des boules de verre. On a donc les billets. Le khodar. Des anneaux de cuivre. Des anneaux de cuivre. On a le khouet m'dien. Has. Un minuscule cadenas sans clef, qfl, sgewer, bla serrout. Un minuscule sgewer, cadenas huwa le qfl, sans slef huwa ma ndouch le qfl, ma ndouch serrout dialo. Des clous à tête dorée, huma msamar li loun dialhom bdoré. Des encriers vides, huma hadouk li tanhtou fihom le mdad, chhal li kanou tanhtou fihom ma arf, chou smitou mouhim le mdad li tiktbou fih, walakin khawiyin. Des boutons décorés, des boutons bhal sdaif mloulin, des boutons sans décor, kinit des boutons li ma'ndoumch décor djalhom. Il y en avait en matière transparente, en métal, en nacre. Galek billi ndou si chi hwayej li huma chfafin, tibino. عندهم لا ماتيغ ديالهم ماده شفافه يا تيكونوا بالميتال يا بالناكر chacun de ces objets me parlait son langage اي حاجه من هاد الحوايج هادو كتهضر معايا باللغه ديالها c'était la mes seuls amis هادو هما الاصدقاء ديالي الوحيدين bien sûr j'avais des relations dans le monde de la légende avec des princes très veillants et des géants au cours tendre, ça veut dire que le tabé, عندي واحد العلاقات مع واحد العالم ديال الاسطوره لا ليجوند هي الاسطوره avec des princes très veillants مع امراء اللي هما très veillants ça veut dire courageuses très courageuses هما اللي تنسميوهم très veillants et des géants au cours tendre وقال لك واحد العمالقه اللي القلب ديالهم ظريف القلب ديالهم رقيق tendre Mais il habitait les recoins cachés de mon imagination. Walakin tiskunu fwahed zawiya mkhabbya fil mkhayila diali. Quant à mes boules de verre, mes boutons et mes clous, elles étaient là à chaque instant dans leur boîte rectangulaire, prête à me porter secours dans mes heures chagrin. شنو تيعني هنايا قال لك بالنسبه لهذوك البيات ديالو والصدايف ديالو والمسامر ديالو فاش يكونوا فاش يجيبهم لعندو في داك الوقيته اللي تيكونوا داك الشيء كامل اللي كاين في داك البواط داك الصندوقه المستطيليه علاش يكونوا باش يخرجوه من الشاغران ديالو سانغلو اللي هو الحزن تنسميوه هي باردون شاغران ولا سادنس باردون chagrin ou bien sadness c'est les chikuno et les chijbdhom bach yخرجو من داك الحزن ديالو نكملو le lendemain du bain la ghdlin ديال الحمام ma mère ne manquait pas de raconter la séance à toute la maison الام ديالو ما نساتش انها تعاود داك الشيء اللي طرا كامل في الحمام لهذوك اللي ساكنين معاها جيرانها اللي ساكنين معاها في الدار avec des commentaires détaillés ou abondés de traits pittoresques et des anecdotes voilà قال لك ما نساتش انها تضيف واحد الكومونتيرات اللي هي
مفصله كتعاود لهم داكشي بالتفصيل وهي فرحانه بحال كتعاود لهم النكات. Elle mimait les gestes de telle shérifa connue dans le quartier, la démarche de telle voisine qu'elle n'aime pas. Galak elle mimait. Galak kasqallat dak les gestes ديال واحد شريفه, شريفه اللي معروفه عندهم في داك الحي, يعني كتقلد التصرفات ديالها. La démarche de telle voisine qu'elle n'aime pas, كتقلد المشي ديال واحد الجاره ديالها اللي ما كتحملهاش. Parler avec des éloges de la caissière ou se révolter contre la maseur. Et d'un hnaya, c'est entremetteuse, mère des calamités, qui escroquait des clients sans leur apporter la moindre goutte d'eau. Hnaya, je ne sais pas dire, ils élogent. الوغ هنا قالت لك كتمدح داك لا كاسيير هذيك اللي كتخلص في الحمام و سو ريفولتي كونتر لي مازور وكتعاير هذوك الطيابات اللي تيحكوا الناس وتيغسلوا ليهم. علاش؟ حيت ما تيقدروش يجيبوا حتى الكليان ديالهم جغيمه ديال الماء. لو بان مور ايتي ناتورالمون لو ليو دي بوتان اي دي كوميراج. قال لك هنا بان الحمام طبيعيا هو واحد البلاصه ديال بوطان اي دي كوميراج ديال النميمه والقيل والقال. اوني فوزي كونيسونس افيك دي فام كي نابيتي با لو كارتي. قال لك فاش الام ديالو تتمشي للحمام تدير علاقات مع عيالات ما كتعرفهمش في الحي او ما تيسكنوش معها في داك الحي. اوني الي او طون بور بيريفيي كو بور سو تينير ان كوران دو سو كي سو فوزي ce qui se disait. Alors هنايا في الحمام شنو تيمشيو يديرو؟ تيمشيو بيرفيي باش ينقيو راسهم يغسلو. كوبور سو تانير ان كوران دو سي كي سو فوزي سو كي سو ديزي و يقولو الناس هادي شنو كدير وهادي شنو كتهضر اكسيتيرا. المهم النميمة باختصار. Il arrivait qu'une femme chanta un couplet et le couplet faisait ainsi son entrée dans le quartier. قال لك هاد اللاله زبيده هادي مو سيدي محمد فاش كتشوف شي واحد شي وحده كتغني في الحمام شي واحد الاغنيه واحد الان كوبلي نفسها كتعاود تغنيها عاوتاني فاش كتدخل الحي. دو او تخوا فوا ما مير اسيستا ا دي فري كريباج دو شينيون. قال لك خطره وحده اولا جوج خطرات ثلاثه قال لك جوج خطرات اولا ثلاثه الخطرات لي مو لاله زبيده مو سيدي محمد كتحضر لواحد جوج مدابزات نيت في الحمام بالمريشات. دو تيل سين دوني ماتيير ا دي غالا دو كوميدي. قال لك هنايا فاش كتكون كتعاود لجيرانها هاد الاحداث هادو كامله هما تيعجبهم داك المعاوده كيفاش كتقولها ليهم حيت كتجيهم كوميدي كتجيهم كوميديا. بوندون اون سيمين ما مير ميمي دوفون لي فام دو لا ميزون. هنايا قال لك الام ديالو عاوتاني من بعد سيمانه الام ديالو ولات كتقلد هذوك الناس اللي ساكنين معاها في الدار العيالات اللي ساكنين معاها في الدار ديال الشوافه. لي زامي دو باساج اي لي فوازين لا ديسبارو لا ديسبوت دو سي فاز ميلتيبل. اذا هنا قال لك هذوك الاصدقاء ديالها وهذوك الناس اللي تيدوزو من حدا دارها وهذوك جيرانها يعني تيحضروا لي هذاك الشيء اللي كدير بالمراحل ديالو زعما مرحله بمرحله بهذا المفهوم هذا. On avait droit à prolonger suivre la présentation des personnages chacun avec sa silhouette particulière ses difformités physiques les caractéristiques de sa voix de ses gestes et de son regard on voyait naître le drame on le voyait se développer atteindre son donc on refait لهنايا حد son regard. اذا هنا يقول لك تيحضروا ليها كيفاش كتقلدهم ايتاب باغ ايتاب فاز باغ فاز. اول حاجه هذوك الناس اللي غادي تميميهم اللي غادي تقلدهم او بيان اللي غادي ايميتيهم تعرفهم شكون هما. من بعد كل واحد تقلدو كيف ما هو يعني الشخصيه ديالو. من بعد الفيزيك ديالو كيفاش واش هو غليظ واش هو رقيق اكسيتيرا. من بعد لا كاركتيرستيك دو سافوا. من بعد كتقلد الصوت ديالو. من بعد كتقلد الجيست ديالو اللباس ديالو والنظره ديالو. اون فوايي نيتر لو درام
يعني كنشوفوا التطور ديال الدراما، يعني كتخلق الدراما بالمزيان. اون لو فوايي سو ديفلوبي، كنشوفوها بانها تديفلوبيها. اتاندر سون باروكسيزم، يعني فاش كتوصل للنهايه، اي فيني دون لي زامبراس او دون لي لارم. اذا هي فاش كتسالي، هي كتسالي بالبوسان وبالتعناق، هي كتسالي بالبكاء اللي هما لي سانغلو. Ma mère reportait auprès des voisins un gros succès. يعني الام ديالو حققت واحد النجاح كبير مع الجيران ديالها، مع لي فوازين ديالها. Je n'aime pas beaucoup ces sortes d'exhibitions. ما تعجبونيش هاد الخرجات هادو ديالها اللي كتقلد فيهم الناس. L'accès de gaieté de ma mère était pour moi lié de fâcheuses conséquences. الخرجات هادو اللي تخليو الام ديالي فرحانه وتيشكلوا النجاح ديالها، انا لا، انا تيقلقوني. Le matin débordante d'enthousiasme, il ne manquait jamais le soir de trouver quelques motifs de querelle ou des pleurs. Ça veut dire na tishrah el hala dialha f sbah ou f lil. Idan galak f sbah, idan galak f sbah tkoun amra bel hamas wel hayawiya, ولكن في الليل تصبغي تلقى شي سبب لي بسيط باش بدات باش تقلق وباش تبكي. Mon père rentrait toujours tard. الاب ديالو دائما تيدخل الدار معطل. Et ne trouvait rarement de bon humeur. بعض المرات rarement نادرا فاش يلقانا في حاله جيده. Il subissait presque toujours le récit d'un événement que ma mère se plaisait à peindre avec les couleurs et les plus sombres. Inégal d'aïman tiji ou t'y presma le t'aouid dir marteau l'ahdit li kat'aouid li ou hiya bien sûr kat'zid fi kat'zid haja kat'lqas haja kat'dir li bghat. بعض المرات قال لك تكون عندها واحد، كتكون واحد الحادثه اللي ما عندهاش واحد الاهميه اللي كبيره، ولكن هاد لاله زبيده فاش كتعاودها لراجلها كترجعها شي حاجه اللي كبيره بزاف، شي مشكل اللي راه هو كبير. Ainsi en fit-il, Korhma eut l'idée néfaste de faire sa lessive un lundi. Il a dit que Korhma, Jara Djel Sidi Mohamed Djel Lala Zubida, l'islak nafdar chouafa, j'étais au hadith de Jahannamia, et naha sabben, tassel l'huayj, nahar tnin. Nahar tnin, nahar tnin, هما حيت ساكنين في دار وحده، بزاف ديال الناس ساكنين في دار وحده، فكيتقاسموا النهارات اللي غيغسلوا فيهم، غيغسلوا فيهم حوايجهم. بحال الاثنين مختصه به لاله زبيده اللي غادي تغسل فيه، تغسل فيه الحوايج، غتصبر. اذا هنايا رحمه ما عرفت مالها، سخن عليها راسها، قالت لك هي اللي غتمشي تصبن الاثنين. Il était établi que ce jour-là appartenait exclusivement à ma mère. إذن هاد اليوم هذا مختص بالأم ديالو، الأم ديال سيدي محمد اللي غتصبن فيه. De bonne heure, elle occupait le patio. يعني فقت بكري وعمرات لو باسيو. لو باسيو بحال واحد المرح، المرح الماكينات عمراتو بداكشي اللي غادي تحتاج للتصبين. فوالا لونكومبري دوش دو بوا دو بيدون كي سيرفي دو ليسيفوز دي سو بور rinçage et de paquets de linge sale. Idem, là, il y a pas de que j'ai mis un stola, pas de que j'ai mis les bidouettes, les radis, les radis, les bihom, stola, les radis, les bihom, les huwaij, rizmadi, les huwaij, les mousrin, ok. À peine vêtu d'un serouaï, et d'un vieux kaftan déchiré. سروال، وي هي اذا كانت لابسه واحد السروال وكانت لابسه واحد القفطان ديشيغي اللي هو مقطع، قفطان قديم مقطع. فوالا فيري اوتور دان فو امبروفيزي رميي لو كونتوني دو بيدون على ايد دون لانكان بيستي كونتر لو بوا كي دوني بلو دو فيمي كو لو شالور. اذا هنا قالك خدات واحد البيدوزه وحطات فيها بحال واحد المسحوق وما عرفتش حطات فيها ديال الغسيل، وبقات هكا تتمخض بحال تتمخض الحليب، المهم شي حاجه كانت كتمخضها. اوكيسي لي مارشون دو سافون نوار دو لافوار اسكروكي
et appelé sur leur tête toutes sortes de malédictions. Alors, ديك البياع والشرايه اللي كيبيعوا ليها داك الصابون الكحل، ما نعرف، المهم شي حاجه كانوا كيصبنوا بها. قالك حيت غشوه، كتحس براسها بلي راه غير غشوها بيه، غشوها بداك الصابون الكحل. لو باسيو سو سوفيزي با ا سون اكتيفيتي، قالك داك المرح ما كفاهاش، ما كفاش لا الله رحمه بداك داكشي اللي كانت كدير صبان. il grimpait jusqu'à sur la terrasse. Alors, mchat tkemmel f ssatah, tenter ses cordes, dart dak nchfin katnchar, les soutenait à l'aide de perches, se mûriait, redescendait, brassait les nuages mouges. Mouhem hna wlaw عندها ولات عندها الرغوه بزاف، ولا عندها الغيوم. ce jour-là هو لو لاندي اللي كتصبن فيه لاله رحمه، وغتبن فيه حتى لالا زبيده. ما مير سا فو دير الام ديال سيدي محمد اللي هي لالا زبيده، ميكس بيديه على ليكول افيك بو فيتمون اون سامبل شيميز سوما جلابه. اذا هنا قال لك الام غادي ترسل سيدي محمد للمدرسه، غادي تصيفطو الوغ صيفطاتو بواحد الشيميز اللي هي عاديه ديال الجلابه ديالو وداكشي ديالهم. لو ديجوني était sacrifié, ça veut dire فضنهار هذا للزبيده ما كطيبش الغدا. je devais me contenter d'un quartier de pain enduit de beurre rance. قال لك صافي غير كتافي غير بالخبز فيه beurre rance بحال السمن ولا الزبده ولا ما نعرف، accompagné de trois olives، وغياكل معاهم حتى ثلاثه ديال الزيتونات. notre chambre même perdait son visage habituel، داك الغرفه ديالهم غادي تفقد الوجه ديالها المعتاد حيت هذا اليوم هذا ديال الصباح. لي ماتلا جيسيلا، قال لك بحال الحفره راه كاينين، سون كوفرتور بلا هذاك اللي تنغطيو به، المهم راكم تعرفوا هذاك اللي تنغطيو به الحفره. لي كوستون نافي بلو دونفلوب، سا في دير المخاد ما عندهمش هذاك المغطى ديالهم. اي لا فينيتر سومبلي نو سون sans rideau semé de fleurettes rouges. Ou hta le charjem ma bqach fih dak le rideau li kan amer bel lwurud el hamra. Voilà. Idan nkemlo. La soirée était consacrée au pliage des vêtements. Qal lek lil mkhtass faqat f tawyan dial el hwayj. Ma mère prenait une chemise toute froissée et sentant le soleil. قال لك الام ديالو تتاخد شي قميجه مكمشه بزاف وكتقابلها مع الشمس. La déployait sur ses genoux، كتحطها فوق الركبه ديالها. La regardait par transparence، la pliait، كتشوفها كتشوف مزيان داك الشوميز، كتشوف مع الاشعه ديال الشمس. Les manches à l'intérieur avec application presque avec gravité. Parfois il faisait une reprise. Oui, mais n'arrête pas de chercher le nom de la personne qui a été mise en place pour les camions. Il n'aime pas guère la couture et moi-même, je préférais l'avoir tirée sur ses cadres ou tournée sans rouer. Il n'aime pas les choses, je ne sais pas si je vais faire des choses, je vais faire des choses, je vais faire des choses. L'aiguille, instrument particulièrement citadin, représentait à mes yeux un symbole de mollesse. إذن هنا قال لك ليغوي اللي هي البرا، هي واحد الأداة كتجي هو واحد الرمز ديال الإبداع. Elle était la tradition de notre famille que le métier féminin noble par excellence consista à travailler la haine. اذا قال لك المهنه الشريفه في العائله ديالهم هي لا هين، هي الصوف. manier l'aiguille équivalait presque à un reniement. nous étions facile pas accident، قال لك هنايا حنايا ماشي فاسيين، حنا زعما غير جينا سكننا فاس. mais nous restions fidèle à nos origines montagnardes de seigneurs paysans. ولكن غنبقاو وفيين
الاصول ديالنا مونطانيير جبليه في هي حنايا فاش غنقول لكم زعما تنعتزو بالاصول ديالنا الجبليه الفلاحيه. Ma mère ne manquait jamais d'évoquer ses origines lors des querelles avec les voisines. L'homme diallo m'a marhanset en a d'kar l'osou liel hafchim d'abzam agire. Il osa même se tenir devant Rahma que nous étions d'authentiques descendants du prophète. Iden hnaya galek ma katnsach taban fash تساب مع رحمه وكتهضر معاه تقول لها زعما رحنا من اصول ديال النبي عليه افضل الصلاه والسلام. يعني كتجرأ على رحمه كتقول لها بلي حنا من اصول كذا وكذا. اذا هنا غيسالي هذا الشرح ديال هذا الفيديو هذا، قالت لي ان شاء الله غنزيد معكم فيديو واحد ونسالي الشابيتر الاولاني باش ندخل الشابيتر الثاني ان شاء الله. نتلاقاو في بارتي الخامسه ديال الشابيتر الاول. السلام عليكم.